ياپونىيە ۋە ئاۋسترالىيە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدىكى دوكلاتلاردىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. غەرب دۆلەتلىرىنىڭ خىتاينىڭ بۇ رايوندىكى قىلمىشلىرىنى تەكشۈرۈش چاقىرىقى كۈچەيتكەن بىر ۋاقىتتا، ياپونىيە ۋە ئاۋسترالىيە دۆلەت مۇداپىئە ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇچرىشىشتىن كېيىن بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى. باياناتتا مۇنداق دېيىلدى: بىز دوكلات قىلىنغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئېغىر كۆڭۈل بۆلىمىز ۋە خىتاينى خەلقئارا كۆزەتكۈچىلەرنىڭ دەرھال چەكلىمىسىز زىيارەت قىلىشىغا يول قويۇشىغا چاقىرىمىز. خىتاي مىنىستىرلىكى ئىككى دۆلەتنى خىتاي تەھدىتى ئويۇنىنى ئوينىدى ۋە ئاساسسىز تۆھمەت چاپلىدى دەپ ئەيىبلىدى. ئاۋسترالىيە ۋە ياپونىيە مىنىستىرلىرى يەنە شەرقىي دېڭىز ۋە تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى تەلەپ قىلىپ، بېيجىڭنىڭ ئەڭ يېڭى قەدەملىرىنىڭ خوڭكوڭدىكى دېموكراتىك ئورگانلارنى ئاجىزلاشتۇرۇۋەتكەنلىكىنى تىلغا ئالدى. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئامېرىكا پارلامېنتى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى ئالما شىركىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق مەسىلىسى ھەققىدە بايانات ئېلان قىلغان. ئامېرىكا پارلامېنتى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىنىڭ بىرلەشمە رەئىسى جېف مېركلى ۋە جېيمىس مېكگوۋېرن 8-ئىيۇن بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ئالما شىركىتىنى تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەك بولماسلىقىغا كاپالەتلىك قىلىشقا چاقىرغان. باياناتتا، گەرچە ئالما شىركىتى تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەكنىڭ مەۋجۇت بولماسلىقىغا كاپالەتلىك قىلىدىغانلىقىنى قايتا-قايتا بىلدۈرگەن بولسىمۇ، ئەمما بىزدە بار بولغان پاكىتلار ئالما شىركىتىنىڭ بۇ كاپالىتىدە مەسىلە بارلىقىنى كۆرسىتىپ بەردى، دېيىلگەن. بىرلەشمە باياناتتا يەنە ئالما شىركىتىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى تىم كۇڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنىۋاتقان مەجبۇرىي ئەمگەك سىياسىتى بىلەن مۇناسىۋىتى بار خىتاي تەمىنلىگۈچىلەردىن مۇناسىۋەتنى ئۈزۈشكە چاقىرىلغان. شۇنداقلا ئالما شىركىتىنى ئامېرىكا تاموژنىسى ۋە چېگرا مۇداپىئەسى ئىدارىسىدىن خىتاي تەمىنلىگۈچىلەرنى سۈرۈشتۈرۈپ، ئالما مەھسۇلاتلىرىنى مەجبۇرىي ئەمگەك ۋاسىتىسى ئارقىلىق ئىشلەپچىقىرىلماسلىقىغا كاپالەتلىك قىلىشقا چاقىرغان. باياناتتا شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ۋەھشىيلىككە قارشى كەسكىن دۇنياۋى ئىنكاس قايتۇرۇش كېرەكلىكى تەكىتلەنگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ يىنبىن ئاۋسترالىيە باش مىنىستىرى سكوت موررىسوننىڭ G7 باشلىقلار يىغىنىدا خىتاي بىلەن بولغان سودا ماجىرالىرىنى كۈن تەرتىپكە كەلتۈرىدىغانلىقى توغرىسىدىكى بايانلىرىغا مۇناسىۋەتلىك سوئالغا جاۋاب بەردى. باياناتچى ۋاڭ ئاۋسترالىيە ۋە G7 دۆلەتلىرىنىڭ دۇنيا خىتاي ۋىرۇسى يۇقۇمى بىلەن كۈرەش قىلىۋاتقاندا ئىختىلاپ تېرىماستىن، يۇقۇمغا قارشى تۇرۇشتا خەلقئارا ھەمكارلىقنى ئىلگىرى سۈرۈپ، دۇنيا ئىقتىسادىنىڭ ئەسلىگە كېلىشىگە تۆھپە قوشۇشى ۋە تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ تەرەققىياتىنى تېزلىتىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئاۋسترالىيە باش مىنىستىرى سكوت موررىسون G7 باشلىقلار يىغىنىدىن ئىلگىرى خىتاي بىلەن بولغان سودا ماجىرالىرىدا قوللاشقا ئېرىشىش ئۈچۈن باشلىقلار يىغىنىغا قاتنىشىدىغانلىقىنى ۋە باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، دۇنيا سودا تەشكىلاتىنىڭ رولىنى كۈچەيتىپ، زۆرۈر تېپىلغاندا قائىدىلەرنى قايتا بېكىتىدىغانلىقىنى ئېيتقان ئىدى. مۆلچەرلىنىشىچە، ئاۋسترالىيە دۇنيا سودا تەشكىلاتىدىن خىتاي بىلەن بولغان بىر قىسىم ئېكسپورتنى چەكلەش مەسىلىسىدىكى تالاش-تارتىشقا ئارىلىشىشنى تەلەپ قىلىدىكەن. ئامېرىكىنىڭ بىر دۆلەتلىك تەجرىبىخانىسى بىر يىل بۇرۇنلا خىتاي ۋىرۇسى مەنبەسىنىڭ ۋۇخەن تەجرىبىخانىسى بولۇشى مۇمكىنلىقىنى ئوتتۇرىغا قويغان. ۋول كوچىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئالدىنقى ئايدا سىنكلېر رادىيو شىركىتى مەخسۇس خەۋەر ئېلان قىلىپ، ئامېرىكىدىكى لاۋرېنس لىۋېرمور دۆلەتلىك تەجرىبىخانىسىنىڭ ئىستىخبارات بۆلۈمىنىڭ 2020-يىلى 27-مايدا بىر مەخپىي دوكلاتنى تاماملىغانلىقىنى ئاشكارىلىغان. مەزكۇر خەۋەر ئېلان قىلىنىپ ئۇزۇن ئۆتمەي، پىرېزىدېنت بايدېن ئىستىخبارات ئورگانلىرىدىن ۋىرۇسنىڭ كېلىش مەنبەسىنى تەكشۈرۈپ چىقىپ، 90 كۈن ئىچىدە ھۆكۈمەتكە دوكلات تاپشۇرۇشنى تەلەپ قىلغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، تەتقىقاتچىلار ۋىرۇس مەنبەسى مەسىلىسىدە تەجرىبىخانىدىن تارقىلىش ياكى ھايۋانلاردىن يۇقۇشتىن ئىبارەت ئىككى خىل ئېھتىماللىقنى ئوتتۇرىغا قويغان بولۇپ، ئاخىرىدا تەجرىبىخانىدىن تارقالغان بولۇشى مۇمكىنلىقىنى يەكۈنلىگەن. رومىنىيە پارلامېنتى تېلېگراف تورى ۋە ئەسلىھەلىرىگە ئالاقىدار يېڭى قانۇن تەستىقلىغان بولۇپ، بۇنىڭ نەتىجىسىدە خۇاۋېي شىركىتى رومىنىيەنىڭ 5G تورى قۇرۇلۇشىدىن چىقىرىۋېتىلىشى مۇمكىن ئىكەن. يېڭى قانۇندا تېلېگراف شىركەتلىرىنىڭ تېلېگراف ئۇل ئەسلىھەلىرى ۋە دۆلەت مەنپەئەتىگە چېتىشلىق 5G تورى قۇرۇلۇشىنىڭ تېخنىكىلىق ئۈسكۈنىلىرى ياكى يۇمشاق دېتاللىرىنى كىرگۈزۈش ئۈچۈن دۆلەت مۇداپىئە ئالىي كېڭىشىدىن ئىجازەتنامە ئېلىشى كېرەكلىكى كۆرسىتىلگەن. مەزكۇر قانۇن لايىھەسى 8-ئىيۇن كېڭەش پالاتاسىدا ماقۇللانغان بولۇپ، رومىنىيە رۇمىنىيە پىرېزىدېنتى كلاۋس يوھاننىسنىڭ ئىمزاسى بىلەن رەسمىي كۈچكە ئىگە بولىدىكەن. 2019-يىلى 8-ئايدا رۇمىنىيە پىرېزىدېنتى يوھاننىس ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ بىلەن كۆرۈشۈپ، مېموراندۇم ئىمزالىغان. مېموراندۇمدا دۆلەت بىخەتەرلىكى ئۈچۈن 5G تېخنىكىسى ۋە ئەسلىھەلىرى بىلەن تەمىنلىگۈچى شىركەتلەرنى ئىنچىكە ۋە تەپسىلىي باھالاش كېرەكلىكى تەكىتلەنگەن.